منهنجون دعائون اگهاميون، منهنجون باسون قبول پيون. ماڻڪ اچي ويو. پر پر هاڻي ماڻڪ کي ڪيئن سڻايان ته آئون تو لاء ڪيئن نه رهي آهيان. راڻي وارا هاڻي ماڻڪ ۽ راجا جي شادي لاء پيا چون. اڃا هنن کي حاجي صاحب واري خبر ڪينهي. پر جي شادي کان پوء حاجي صاحب واري اها ڳالهه کلي ته پوء اسان کين ڪهڙو جواب ڏينداسين؟ آئون حاجي صاحب سان شادي ڪرڻ جي لاء راضي ڪين نه هيس. ابي امان جي مجبورين مون کي ڪوهي وڌو. غلطي ڪري راجا کي حاجي صاحب سان پرڻايوسين. پر حاجي صاحب وڏو ڪو ظالم ماڻهو نڪتو. اسان کي رڻ ۾ رلائي هليو ويو. آئون حاجي صاحب سان شادي ڪري کوکلي ٿي وئي آهيان. منهنجو من ميرو ٿي ويو آهي. هاڻي مان ماڻڪ جي لائق ڪونه رهي آهيان. ڪجا ڪيان ڪجا نه ڪيان، مون کي ته هاڻي ڪجهه به سمجهه ۾ نٿو اچي. الله ڏني جي مرڻ کان پوء رحيما لاء ڪوڙڪي اڏي هيم، پر ڦڙڪي هڻي ڀڄي وئي. ائين راجا کي راضي ڪرڻ لاء مون به گهڻيئي وس ڪيا، پر هوء راضي ڪين ٿي، مرڳو ڦاهو پئي کاڌائين. مون هٿ ڪڍي جان ڇڏائي. مطلب ته ٻئي شڪار اسان جي رڇ مان نڪري ويا. اي هائو يار. اي مون سوچيو حاجي صاحب هاڻي ايندو سال کان پوء. تيسين پيا عيش ڪنداسين. مون به رحيما کي سڀ سهولتون ڏنيون پر هاڻي هوء ها ئي نه ٿي ڪري. سڻيو آهي ته ماڻڪ انڊيا جي جيل مان موٽي آيو آهي. هائو اها ته مون کي به خبر پئي آهي. هاڻي ڏسجان راجا ماڻڪ سان شادي ڪندي. اي ڀلي شادي ڪري. پر راجا جي طلاق جا ڪاغذ ته مون وٽ پيا آهن. هاڻي تون ئي ٻڌاء، اي آئون هي ڪاغذ ماڻڪ کي ڏيکاريان ته هو راجا سان شادي ڪيئن نه ڪندو؟ اهي ڪاغذ ڀلي پاڻ وٽ لڪائي رک. ماڻڪ ۽ راجا جي ڀلي شادي ٿئي، پوء اڳتي هلي پاڻ ڪو نئون ڊرامو ٺاهينداسين. اي ان ڪري ته ڪاغذ مون پاڻ وٽ لڪائي رکيا آهن. اهو ڀلو ڪيو اٿئي يار. ماڻڪ. هاڻي آئون توسان شادي ڪيئن نه ٿي ڪري سگهان. راجا، پر ڪو. ماڻڪ، آئون تنهنجي قابل نه آهيان. هي کڄا ٿيو آهي، تون سڻائين ڪو نه ٿي. ماڻڪ، مون توسان بي وفائي ڪئي آهي. تنهنجو پاڙو، تنهنجو هي ڳوٺ ڇڏي وڃي حاجي صاحب جي فارم تي ويٺس. ۽ اتي وڃي تو مون کي وساري ڇڏيو، ائين نه؟ راجا، تو مون کي وساريو ڪين هيو. ات مون کي ڏاڍي هڏڪي ٿيندي هئي. ۽ مون کي جڏهن به هڏڪي ٿيندي هئي، مون کي خبر آهي تون مون کي ياد ڪندي هئين. پر ماڻڪ، تون مون کان دور هليو وڃ. ساجن، آئون توکان ڏور ٿي هاڻي تنهنجي دل جي ويجهو آيو آهيان. وري چئين ٿي ته ڏور وڃ. تون اهو ڪهڙو مون کان امتحان پئي وٺين؟ تون درياء لتاڙي، ٻئي ملڪ جون بکون ۽ ڏک ڪاٽي هتي وري موٽي آيو آهين. ماڻڪ، ماڻڪ تون هر امتحان ۾ پاس ٿيو آهين. آئون ڪيئن آهيان؟ هاڻي آئون تنهنجي لاء ڪيئن نه رهي آهيان ماڻڪ. ماڻڪ، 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 تون شڪو سان شادي ڪر. آئون شڪو سان شادي ڇو ڪيان؟ آئون توسان شادي ڪندس. جيڪڏهن منهنجي توسان شادي نه ٿي، آئون پنهنجي پاڻ کي ڦاهو ڏئي ڇڏيندس. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.